دی مغفرت فرما چھوڑیساں۔ آہدے میݙا مٹھا مدنیا، ہݨ میں تہاݙے در تے آیا ٻیٹھاں، تہاݙے روضے دے اتے آیا ٻیٹھاں۔ پہلی کنڈیشن میݙے رب نے فرمائی ہے، میݙا محبوب شافع بݨ ونڄے۔ ݙوجھی کنڈیشن اے ہے، لوجدوا اللہ توابا رحیما۔ ݙوجھی کنڈیشن اے ہے، میں رب دی بارگاہ دے اندر سچی توبہ چا کریسی، توبہ کرݨ اوندا کم ہوسے، میں کریم رب سارے گناہ دی مغفرت فرما چھوڑیساں۔ آہدے میݙا مٹھا، ٻولو تاں سہی یار۔ حضور دا ذکر جیکوں چنڳا لڳدا پئے، اوہو ٻولے۔ حضور دے ذکر چ ہر بندہ نہیں ٻولیندا، مطلب تساں پکے تھئے ٻیٹھے ہو۔ حضور دے ذکر دے اندر او بندہ ٻولیندے جیندا ٻولݨ عرشاں تے خدا کوں چنڳا لڳے تے مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ اڄ سرکار دے ناں تے ٻولیسو، کل اللہ خود فرمیسی، لوکو چپ کرو، عمل ساری دنیا دے تولݨ دی دیر ہے، سبھے راز ڳنڈھڑے اڄ کھولݨ دی دیر ہے۔ او ظفر میݙا وعدہ، میں بخشش کریساں، مگر میݙے ڈھولݨ تے ٻولݨ دی دیر ہے۔ ہݨ سرکار دی بارگاہ دے ٻیٹھے حضور دی قبر دے اتے۔ آہدے سوہݨا، ہݨ میں تہاݙے در دے اتے تے آ ڳیاں تے حضور دی بارگاہ تے التجا ٻیٹھا کریندے۔ اردو دا جملہ ہے، شاعر نے قلم چا تے لکھے، جو تہاݙا ذوق ہووے تاں پڑھاں چا۔ سرکار دی بارگاہ دے اندر کیا آہدا ٻیٹھے؟ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ، سہارا یا رسول اللہ۔ جیڑھے منیندن سرکار ساݙا سہارا ہے، مل کے پڑھ گھنو، سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ، سہارا یا رسول اللہ۔ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ، پکارا یا رسول اللہ۔ سرکار دی بارگاہ دے اندر جیڑھے ویلے التجا کر تے ٻہندے نا، آہدے سوہݨا، آیا تاں تہاݙے در تے ٻیٹھاں، تہاݙی قبر پاک تے آیا ٻیٹھاں، تے مہربانی فرماؤ۔ ہݨ آکھو، زندہ نبی دی زندہ قبر دے وچوں آواز آئی۔ البدایہ والنہایہ علامہ ابن کثیر لکھی ٻیٹھن، حضور دی قبر دے وچوں آواز آئی ہے۔ فرمایا، اے میݙا امتی آ، میݙی قبر تے آوݨ والا، توں چلا ونڄ، سوہݨے رب نے تیݙے سارے گناہ دی مغفرت فرما چھوڑی۔ جیڑھے ویلے واپس مڑ کے آئے نا، واپس آئے جیڑھے ویلے، تے مولا علی اڳوں ٻیٹھن، صحابہ ٻیٹھن، فرمائے نے، حال سݨا، تھی آئیں سرکار دی قبر توں؟ آکھے، جی تھی آیاں۔ ول کیا بݨیا؟ اڳوں کیا آہدے؟ کہ ایسے حالات نہ تھے میرے، ایسے حالات نہ تھے کہ میں جاتا جنت۔ اتنے گناہ ہن میݙے سوہݨا، گڈڑیاں بھر کے آیاں۔ میرے ایسے، میرے ایسے حالات نہ تھے کہ میں جاتا جنت، بچ گیا نار سے میں تیرے فرمان سے۔ اور توجہ، میں نے ہر جرم کیا جانے انجانے سے، میں نے ہر جرم کیا جانے انجانے سے، پر سوہݨیا ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے، ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے۔ سرکار دے در تے آیاں، حضور دے در تے آوݨ دا صدقہ سوہݨے رب نے میݙے گناہ دی مغفرت فرما چھوڑی۔ دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جتنے لوگ تساں ٹر کے آئے وے، سوہݨا رب تساں سارے دے قدم قدم تے نیکیاں عطا فرماوے۔ قبلہ چاچا سائیں دا اے محفل میلاد منعقد کرݨا، اللہ اپݨی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ ہݨ ساݙے مہمان جناب حضرت مولانا قاری محمد جنید سعیدی صاحب، آپ شہ سلطان دی دھرتی تشریف گھن آئن، آپ اپݨی حاضری پیش کریسن۔ انہیں دے آوݨ کنوں پہلے ہک ذوق دار نعرہ سݨو چا، نعرۂ تکبیر۔